Salam alaikum les jeunes. Ça va, vous allez bien? Vous en avez sûrement déjà entendu parler. Il a écrit le livre Libérer votre cerveau, qui se trouve d'ailleurs dans la description en livre audio sur Audible. Et il parle et s'exprime sur le sujet justement de la productivité du travail et de la neuroéconomie avec plus de professionnalisme que je peux faire. Donc je vous encourage fortement à découvrir son travail, mais peu importe, gardez à l'esprit que la nature du mot travail vient du mot torture. Et c'est une erreur. Ça fonctionnait pendant la révolution industrielle, ça ne fonctionnera pas plus longtemps. Actuellement, Salam, ça va, vous allez bien? sur l'équivalent de votre passion si vous voulez être productif. Et j'ai réalisé que je pouvais réellement en faire une carrière, ce qui a été ma plus grande révélation. Bien sûr, il y a eu de nombreuses révélations au cours de ma carrière et dans ma vie, dont je suis tous fier. Mais rien d'aussi fort que cette réalisation que je vais devenir un acteur. Pour prospérer, donc quoi que vous fassiez, s'il vous plaît, comprenez votre terrain. Sachez que votre cible. Salut, ça va, vous allez bien? Soyez aussi bien informés que notre Khair l'ahwal. Bien. Parce que ça, c'est votre essence. C'est votre carburant. Ça va très bien, alhamdoulilah. Si vous ne savez pas où vous allez et quelles sont vos cibles, vous n'y arriverez jamais. Bonsoir tout le monde. Travaillez dur, dormez moins. Avec le temps, j'ai réalisé que la question n'a jamais été que faut-il que je fasse aujourd'hui pour pouvoir terminer ma journée. Salam alaikum. La question n'est pas ça. Au contraire, la question est qu'est-ce que je dois faire pour pouvoir. Alors, راني نقرا في الكتاب هذا N'oubliez pas ça. et la page 142 تاع l'art de l'essentiel. OK? L'art de l'essentiel, donc قال لك ouvre-moi ton réfrigérateur, Ces jours où je te dirai que tu es. je suis fatigué, فجأة تفتح لي فريجيدان نقول لك شكون انت ou en voyant la nourriture اللي عندك. fatigué de charbonner. Là les jeunes. Donc les jeunes, حبيت برك développer un sujet rapidement. OK? Et je sais pas qu'est-ce que شفتوا le live تاع مقبل درت j'ai fait un petit live. Le live كان يعني كان عنده علاقة مع les compléments alimentaires. درت مدخل OK؟ درت مدخل لعالم المكملات الغذائية. وباش تفهموا المكملات الغذائيه ماشي استاجير كي نقولوا مكملات كاين الناس بزاف كي تقول مكمل غذائي تفهم لا واي بروتين، تفهم لي بي سي ا، تفهم لارجينين، تفهم البيتا الانين، تفهم الكارنيتين، تفهم لا كرياتين. نو سي با سا. مكمل غذائي هو كل برودوي اي ماده اوكي اي ماده اللي تاخذها يعني باش تكمل الغذاء ديالك اوكي راح تكمل الغذاء ديالك. وليدو ريجيم سهل سا ديبون سهل par rapport à quoi possible عندك beaucoup de mauvaises habitudes donc le régime il ne pourra jamais être facile. Et donc les jeunes alors دوكا حبيت bon tout à l'heure هضرت على les compléments alimentaires, هضرت على les multivitaminiés اللي هما les compléments alimentaires. هضرت principalement quels sont les besoins journaliers تاعنا. وقلت les besoins تاعنا عندنا des besoins d'ordre يعني physiologique qui sont divisés en deux catégories. La première les jeunes la première qu'on appelle les macro-aliments, les protéines, les lipides et les glucides. Les glucides c'est les glucides, le sang il est fort hein? Il est au max hein? il faut voir ديالك juste le شويه. On a les glucides c'est les sucres rapides et les sucres lents. باش نديرو récap برك. C'est la plus cruciale de votre vie. après les jeunes هضرت على les micronutriments et les micronutriments هما اللي نلقاو فيهم بزاف les compléments alimentaires. Et les compléments alimentaires, les micronutriments, c'est les multivitaminés, c'est les vitamines, c'est les oligo-éléments et les minéraux. Ok? Après, هضرنا على les multivitamines. Les multivitamines متقسمين إلى نوعين les jeunes. Donc, عندنا النوع الأول c'est les vitamines hydrosolubles اللي يذوبوا في الماء مش صاروا عملية الامتصاص. وهما c'est la série تاع c'est-à-dire c'est la série تاع les vitamines B parce que les vitamines B كاين بزاف et la vitamine C هادو يذوبوا في الماء مش صاروا عملية الامتصاص.
Et وكاين les vitamines liposolubles, c'est-à-dire les lipophotosome. Les vitamines lipophotosome les gènes هما la vitamine A, la vitamine D, la vitamine E et la vitamine K. هادو يذوبوا في الدسم ويصيروا عملية الامتصاص. اوكي. Après on a les multivitamines هادوما هما 13 يعني 13 multivitamines. مش ناخذوهم يعني ما نقدروش ناخذوهم يعني هكذاك برك par plaisir parce que y en a beaucoup qui prennent يعني par plaisir ياخذوا juste la vitamine le plus normalement du monde. OK. Les sources de protéines راك تعرف ماكله algérienne كاع les légumes فيهم les protéines, on en parle après. كاع les aliments ما كاش ان aliment ما فيهش protéines, mais après ça dépend à quelle quantité. Les légumes فيهم حتى ل 13, كاين des légumes اللي فيهم حتى ل 13 كيما les pâtes كاين اللي يلحقوا حتى ل 13 grammes par 100 grammes de pâtes. Les viandes, c'est-à-dire les protéines تاع la viande هما c'est-à-dire les protéines les plus c'est-à-dire de qualité supérieure les jeunes يلحقوا حتى ل 25 grammes pour 100 grammes. OK. C'est-à-dire pour satisfaire le besoin ديالك لازم doubler la quantité في les pâtes باش تاخذ la même quantité تاع les protéines اللي موجودين في اللحوم وماشي la même qualité. Et en plus كي تاخذ 200 grammes de pâtes pour satisfaire le besoin, est-ce que في la viande تاخذ plus donc تاخذ le double. Et après تاخذ معاهم les hydrates de carbone. Les hydrates de carbone, l'excès تاع les hydrates de carbone ou là les sucres lents راح يسمنك quand même. Et c'est pour ça que les gens préfèrent la viande. كمل في les vitamines les jeunes. OK. Meilleur gainer pour la prise de masse. Amin gainer de préférence ما تشريش gainer. OK. Je préfère تاخذ la whey protein. OK. تاخذ la whey protein. Les gainer كاع ملاح. OK. كي تلقى لا واي بروتين مكتوب فيها ماس كي تكون مكتوبه ماس تادير غاديك تزيد لك في لا ماس. اوكي سيتادير فيها بزاف لي كارب ما تزيد لك. الجينير براتيكمون يزيدوا له لي كارب. انا ننصحك خذ لا واي بروتين. اوكي زيد لها لي فلوكون دافوان, رحي لها لي فلوكون دافوان. اوكي وزيد لها شويه لي زامون شويه عسل وضربوكم جينير يعطي لك يعني انرجي. اوكي والجينير هذاك باش يزيد لك اوكي في الطاقه ديالك. Ça marche. ما كان تشري باسكو الكينر غالي يجيك غالي لا واي بروتين زيد لها الكينر حكايه كبيره. دونك لي جون نكملوا. C9, votre avis, c'est la deuxième ou la troisième fois et je reçois beaucoup de messages par rapport au C9 les jeunes. C'est une cure qui est normale, c'est des produits qui détoxifient plus ou moins. Pour la perte de poids, il n'a rien à voir avec la perte de poids. Voilà, c'est des compléments alimentaires. C'est des compléments alimentaires normaux. Après, les jeunes, les compléments alimentaires qui on a les vitamines, on a hydrosolubles, liposolubles, on a en cas de, c'est-à-dire en cas de maladie, on a des besoins, ok. Le besoin c'est-à-dire تحققهم parce que تدخلوا في فترة نقاهة post-opératoire qui ديروا une opération, لازم تسترجعوا القوة ديالكم, ok. Donc la première des choses. La deuxième des choses les jeunes qui تكونوا des athlètes de haut niveau وتكون الشدة ماشي لازم des athlètes de haut niveau, الشدة تاع التدريب ديالكم جد عالية. حنا لازم تاخذوا les multivitamines, ok. لازم تاخذوا les multivitamines pour satisfaire le besoin parce que عندكم beaucoup de contractions musculaires, beaucoup d'actions et beaucoup de réactions في le corps ديالكم راح يصراو et qui nécessitent pratiquement des doses شوية plus ou moins طالعين على une personne normale في les vitamines, في les oligo-éléments et les minéraux, ok. Et donc, c'est le deuxième cas. Le troisième cas, en cas de manque de croissance, يعني عدم النمو surtout عند الأطفال الصغار, où ils لازم ياخذوا les compléments alimentaires باش يحفزوا هرمون النمو GH, l'hormone de croissance. Et donc منهم الحمض الأميني الأرجينين اللي نلقاوه بزاف في الكبدة. donc الأمهات اللي عندهم أولادهم ما يشوفوا بلي هما مش يكبروا مليح يعطوا لهم الكبدة 2 fois par semaine هكذا يخليوهم يكبروا, اوكي. Après on a les carences, on a واحد مريض ولا واحد عنده une insuffisance كيما لا فيتامين دي لي جين لازم تاخذوهم, اوكي. زريعة الكتان مليحة مش الشيان, ما عندها حتى علاقة مع الشيان. زريعة الكتان تاخذها بور ساتيسفير لي بوزوان تاعك, فيها لي زوميغا 3 مليحة مي rien à voir avec الشيان, اوكي. Donc voilà les jeunes, c'est ça en grosso modo. Les légumes et les fruits, c'est la solution pour rester en bonne santé, sans aucun doute les jeunes. C'est sans aucun doute, c'est-à-dire les compléments alimentaires, ils viennent après l'alimentation. لو كان الانسان ما يقدرش يلبي الرغبه تاعو في الاليمونطاسيون,
هنا لازم يروح ياخذ لي كومبليمون اليمونتير بور ساتيسفير لو بوزوان. كيفاش ما يقدرش يلبي الرغبه ديالو؟ الرغبه ديالو ما يقدرش يلبيها باسكو بوسيبل ما عندوش الوقت، بوسيبل ما يقدرش ياكل لا كونتيتي اللي لازم ياكلها باش يلبي الرغبه، باسكو كيما لي زاتليت دو هو نيفو il doit fournir يعني دي زيفور كبار. ايماج كي كونت لي جون يعني يديروا بزاف ان انترينمون طويل، لازم له بزاف تاع لي فيتامين باش يريكوبيري اي سورتو دي بروتيين. Par exemple, aujourd'hui, pour satisfaire le besoin, un athlète qui s'entraîne, لازم له pratiquement, soi-disant, لازم له 2 grammes ou 1,8 grammes de protéines par kilo. Parce que كيفاش نحسبوا le besoin ديالنا في les protéines les gènes, on doit multiplier le poids ديالنا, le poids du corps par kilo du poids du corps على حساب le niveau يعني ديالنا والشده ديالنا. Par exemple, une personne sédentaire اللي ما عندهاش une insuffisance rénale, يعني الوضع ديالها الصحي مليح، الكليتين تاعهم يخدموا بطريقه جيده، تقدر تاخذ 1 غرام بار كيلو دو بوا. كي فو دير اوكي، كي فو دير دوك نهضر على الماء بلال. دونك كي فو دير دونك هنا انسان اللي يوزن 70 كيلو، اوكي، اللي يوزن 70 كيلو لي جون، لازم له قلنا 1 غرام لكل كيلو من لو بوا تاعك. الا توزن 70 كيلو اضرب 70 في 1، دونك لازم لك 70 غرام تاع بروتين باغ جور، لازم تاكلهم تو لي جور. هاد 70 غرام سي لو بوزوان دو باز تاعك، باسكو راك دير ماكش دير رياضه، راك سيدونتير وراك دير. ا شاك فوا كو لو نيفو تاعك تاع الرياضه والشده تزيد، هاد لو فاكتور، هاد العامل يزيد. باغ اكزومبل ان اتليت كي سونترين فريمون يقدر يطلع العامل هذا حتى ل 1.6، وين يضرب 70 في 1.6، دونك لا كونتيتي تاع لا بروتين اللي ياخذها هو ياخذها بلوس. ابخي كومون كالكولي هاد الكميه تاع البروتينات؟ حنا نهضروا على البروتينات الصافيه. ابخي البروتين هو عباره عن احماض امينيه ناخذوها في لي زاليمون تاعنا، في الاكل اللي ناكلوه. الاحماض الامينيه نلقاوها في لي ليغوم، نلقاوها في لي فروي، نلقاوها سورتو في اللحوم، اوكي، نلقاوها بارتو. اي دونك هنا اون فا فير دي كالكول. علاش نديروا لي كالكول لي جين؟ باسكو لي بروتيين عندهم واحد خاصيه جد مهمه. لو كان تاخذ بزاف ان اكسي دو بروتيين، الكميه اللي تبقى ماشي كيما لو سكر وماشي كيما لو غرا، ما تتخزنش، اوكي. لو سكر اي لو غرا يتخزنوا لي جين على شكل دهون تريغليسيريد، يتحولوا السكريات، يتحولوا يوليو دي تريغليسيريد ويتخباو. لي زاسيد غرا ديجا ils deviennent des triglycérides ويتخباو. مي لي بروتيين لي جين ما يتستوكاوش. لي بروتيين تاخذوا الجسم ديالكم ياخذ واش حب، اي لو ريست يطرحوا عن طريق البول، اوكي. هنا لا فونكسيون رينال تدخل. لو كان تاخذوا ان اكسي دو بروتين تو لي جور ان اكسي، سيتادير تاكلوا اكثر من الجسم ديالكم يسحق. باغ اكزومبل يا دي جون ولا دي زاتليت اليوم اللي ياخذ لاواي وياخذ اون دوز كبيره عليه، وياخذ اللحم وياخذ لي برودوي ليتشي وياخذ لي ليغوم وياخذ هادو كاع، دونك ياخذ اون دوز كبيره عليه. افيك لو طون ماشي مليح ليه الجسم ديالو، سيتادير راهو يعيف لي غان ديالو. سا فو ريان دير بلي تاخذ اون دوز، سيتادير ان اكسي دو دوز، سيتادير دو بروتين، تو فا اسكانتي لي غان، ماشي يعني راح لي غان راح يتسكانتاو. باسكو علاش؟ باسكو كاين دوطخ توكسين راك تاكل فيهم، ماشي جوست ا كوز دي بروتين، اوكي، مي يتدخلوا. وانا نقول لكم حاجه، ما تشوفوش روحتكم اليوم باسكو فو زيت جون، ما تشوفوش روحتكم اليوم باسكو كاينه لا جونيس. لي زورغان ديالكم مازالهم يخدموا، لي زورغان ديالكم ماهمش يشكيو، ماهمش يقولوا لكم باسطا حبسوا، عييتونا من لي توكسين، عييتونا من السموم، ما يقولوا لكمش اليوم لي جين. هاد دي زانفورماسيون وهاد لا سونساسيون تحسوا لها كي تلحقوا 60 65 70 سنه، انتم تولوا الجسم ديالك خلاص عيا، يبدا يبعث لك المؤشرات، يقول لك بون سي بون، انا بديت نفشل، انا نقص لي هادي، يحكمك السطر في الكلاوي، يحكمك كدا لو فوا تاعك يتعمر، يبدا يتعمر بالشحمه، اي انسي دو سويت. prendre la biotine pour les cheveux, oui, il n'y a pas de problème. Biotine, c'est le vitamine B8 يا ربي. وي لازم لي جون اللي عنده شد شوفو لازم ياخذ البيوتين. البيوتين تلقايها يعني في لي ليغومينوز، تلقايها في القمح، لي سيريالي تو سا. مي الا كان عندك شد شوفو كبيره بزاف اللي عندها علاقه يعني البيوتين، الناس اللي عندهم دي كارونس في البيوتين ils doivent prendre لا فيتامين بي 8، والله نسيت على كال بي، اوكي. هنا لازم ياخذوا لي جون باش يعني يخليو الشعر تاعهم ما يطيحش ما يتساقطش. نرجعوا لي بروتين لي جين.
قلنا باللي البروتينات الفو با ندخلوا في ليكسي tous les jours. لي زاتليت كي سونترين كي بخان يعني جو سي با شحال ياخذوا في لا جورني بروتين، ما ديروش كيما هما عندهم ان دوز، نتوما حتى لازم تحسبوا لا دوز ديالكم. اي هما كونت يل سونترين يكونسوميو هذيك البروتين اللي خداوه، اوكي. اي دونك كي كونسوميوه ما عندهمش ان اكسي، دونك لي غان تاعهم يل فونكسيون نورمال. اي دونك قلنا الكميه اللي تبقى نطرحوها على حساب البول، اوكي. اي دونك لي جين سي سا ان غروسو مودو بارابور البروتينات الاحماض الامينيه. اي براتيكمون ليكسيلونس تاع الاحماض الامينيه موجوده في اللحوم، ما نكذبوش في اللحوم البيضاء اللي فيها من 20 حتى ل 25 غرام بروتين في 100 غرام. اللحوم الحمراء لا ميم شوز، والسمك لي جين اللي نلقاو فيه بزاف تاع البروتينات، اوكي سا مارش، اوكي. علاش ماشي ملاح البروتينات بزاف؟ راني هضرت هذا كنت نهضر عليهم، عاود اللايف تشوف فيهم. دونك فوالا لي جين اون غروسو مودو. ابخي عندنا لي زيدرات دو كربون. جميع واحد حاب يدير عمليه تضخيم، اوكي. عندي نقص في الكالسيوم، فيتامين دي، الادويه والحل. عاودي حاط لي تحت كاينه فيديو اكسبليكاتيف طويله على الفيتامين دي، هضرت عليه حتى شبعت. اللي حبوا يديروا تضخيم لي جين، التضخيم ما يجيش بلا لي زيدرات دو كربون، بلا لي كارب. عمليه التضخيم باسكو لي فيبر موسكولير، لاكتينوميوزين يعني الليف العضلي تاعك فيه الاكتين والميوزين اللي يدير لهم شوفوشمون، قارين عليهم كيدير يعني عمليه يعني هذاك جو شوفوشمون البلوره ولا ما بايش بالعربيه. دونك يصراو بعد ديك رؤوس الميوزين يدوروا على الاكتين، وبعد تصرا يعني العمليه تصرا عمليه تقلص العضلي. مي لا فيبر موسكولير لداخل لي جين تتعمر بلي كارب، لي زيدرات دو كربون. باش دير ضخامه لازم تاخذ لي زيدرات دو كربون. دونك كاين الناس اللي اليوم يقول لك اني حاب نطلع الموسكل ناشف. تقدرش تطلع الموسكل ناشف، اوكي. يطلع موسكل عادي تراسي روحك بصح ما يطلعش موسكل ناشف. يطلع فو دير هيدرات دو كربون، يطلع سيتادير تاخذ لي كارب الكربوهيدرات، اوكي. يطلع تاخذ الكربوهيدرات، سينو بلا الكربوهيدرات يطلع لك شويه يتراسى اون هيبرتروفي صغيره وتريح كيما راك، تولي مسموم مطراسي بيان تريح كيما راك، اوكي. مي باش تطلع ان موسكل لازم لي كارب لي جين. دونك لازم دير الضخامه ديالك، الضخامه تجي بالبروتينات ولي كارب لي زيدرات دو كربون. ما تقدرش بلا لي زيدرات دو كربون ما ديرش عمليه الضخامه، اوكي. هادو جوست بارابور لا واي بروتين، اوكي. ابخي لا واي تان عندك ثلاثه انواع برينسيبالمون. عندك لا ستاندار، عندك لا نورمال، دونك لا واي بروتين اللي فيها لي كارب، وعندك الايزوليت يعني احسن نوع وين لي زيدرات دو كربون حاطين فيها براتيكمون ما كاش كاع يعني الي بور مي الي بلو شير، اوكي سا مارش. لي زيدرات دو كربون تلقاهم بارتو، هما لي زيدرات دو كربون سيتادير السكريات سواء المعقده سواء البسيطه. تلقاهم في الفواكه، تلقاهم في لي ليغوم، تلقاهم في لي بات، في العجائن، تلقاهم في الخبز، تلقاهم في اللحم، تلقاهم بارتو. لي زيدرات دو كربون تلقاهم. دونك نيمبورت كال اللي حبيت تاكلو ادخل سور جوجل اكتب هيدرات دو كربون ولا كومبوزيسيون، تلقاهم ويسمهم غلوسيدات ولا سكر بسيط ولا سكر معقد. هادوما لي فيكولون كاع فيهم العدس، اللوبيا، ثنائيه الفلاقه فيهم مدخرات، والمدخرات هما عباره عن اميدون لي جين. اللوبيا معمره بالبروتين لي جين، اللوبيا معمره بالبروتين، وكاع لي ليغوم ثنائيات الفلاقه لي جين معمرين بالبروتين ومعمرين بالغلوسيدات. باسكو علاش؟ الفلاقه في حد ذاتها فيها مدخرات يدخر الماكله تما لهنا، وهذه المدخرات باسكو هما عباره عن لاميدون، اوكي. لاميدون سيتادير لا فورم كومبلكس تاع لو سكر. دونك لاميدون تلقاه مخبي على مستوى ثنائيه الفلاقه، اوكي. فوالا الفول فيه البروتين، وي الفول معمر بالبروتين، اوكي يا با دو بروبليم سا مارش. فيه مي بصح فيه لي زيدرات دو كربون، اوكي لي جين. دونك سي سا اون غروسو مودو. حبيت نبارطاجي معكم برك ان بتي لايف اكسبليكاتيف، مي سانسيرمون لي كيسيون بزاف ما نقدر لهمش كاع يتك نعاودو نديرو ان لايف. دونك غاستي كونسونطري لي جين. اليوم هضرنا على المكملات الغذائيه، ان شاء الله لا بروشين فوا كاين فيديو شباب بزاف تاع المكملات الغذائيه، وراح نديرو اون بتيت اكسبيريونس راح تعجبكم بزاف، اوكي سا مارش. لازم تحاليل الدم تاكد لا يوجد في قرى الدم، وي لازم تروح دير تحاليل باش تعرف. Gardez la pêche, bonsoir les jeunes, salam alaikum. Merci de m'avoir toléré.